بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی، امید کرنا تساں سارے خیر خیریت، صحت دوست ٹھیک ٹھاک ہوسو، وسنے ہوسو۔ بالکل جی، تساں اپنے بھراواں نی خدمت وچ ایک بار پھر ایک نویں اور انٹرسٹنگ ویڈیو نال حاضر ہاں۔ بالکل اج میں موجود ہاں بن سائیں ڈڈیالہ، ضلع کشمیر نے بڑے خوبصورت ایریے وچ۔ بیک گراؤنڈ تساں تکی سکنے ہو بن، اے اس علاقے نی، اس گراں نی پہچان ہے بن، جس نی وجہ تو اس کی بن سائیں آخیا جانا ہے۔ ہن اساں آئے ہاں اتھے دربار پر حاضری پیش کرنے واسطے۔ جلنے آں اساں نال دربار پر، اور دربار نا سارا منظر، اس نی زیارت تساں بھیناں بھراواں دی کروانے آں، اور اتھے جیہڑے موجود بندے ہیں، کوشش کرساں انہاں سلام دعا کرنے نی اور انہاں کولوں انٹرسٹنگ معلومات حاصل کرنے نی۔ ہن آئیو اساں نال جلنے آں اساں دربار نا زیارت کرنے واسطے۔ بالکل جی، اساں دربار نے گیٹوں اندر ہوئی آئے ہاں۔ سامنے پار بھائی بیٹھے ہوئے ہیں۔ اور اس تو بعد تساں اپنے بھراواں تے زیارت کراساں اس دربار نے اندروں بھی۔ آئی جلو۔ بالکل جی، ہن اساں جلساں دربار پر حاضری پیش کرساں اور تساں دے نال نال دربار نی زیارت بھی کرانے ہاں۔ اے سیڑھیاں، اتھے اساں ہن اپنیاں جتیاں لواساں، پھر جلنے آں اگے۔ ماشاءاللہ جی، بڑی خوبصورت اور پیاری دربار ہے۔ جلساں اساں دربار نے اندر، اس تو پہلے اندر جلنے تو پہلے تساں تے اس نی سائیڈ کور کری ساریاں چیک کرانے آں۔ سائیڈ بھی کور کرساں، اے بھی خوبصورت جے ویو تساں زیارت کراساں اس دربار نی بھی۔ اور انشاءاللہ جی، اج نی جیڑی ویڈیو سی، اس نال ڈرون ویڈیو بھی کوریج کیتی جاسی ہے۔ ڈرون ویو بھی تساں بھیناں بھراواں تے دسیا جاسی۔ اج جیڑا دن ہے، او ہے جی جناب اتوار نا۔ تے اے جیڑی دربار ہے، اتھے چنچڑے نی اتواریں بڑا رش ہونا ہے۔ اس ویلے تقریباً 5 نا ٹائم ہے، تے اس ویلے بھی تے کافی سارے حضرات آئے نے فیملیاں سمیت۔ تے ہن جلنے آں تساں تے، ماشاءاللہ جی، اے لنگر خانہ، اتھے لنگر وغیرہ اتھوں تقسیم ہونا ہے۔ اور اتھے سامنے ایک تختی لگی ہوئی ہے، جلنے آں تختی پر، تساں تختی بھی دسنے آں، اس پر جو کچھ لکھیا نا، میں جی اپنے آڈینس نال ضرور شیئر کیتا جائے جی۔ بالکل تساں تکی سکنے ہو، ماشاءاللہ، بڑے خوبصورت اور پیارے رائٹنگ وچ، الفاظات وچ انہاں اتھے لکھیا ہویا نے۔ ہن جلنے آں جی دربار نے اندر، تساں جی کی ماشاءاللہ، یہ بڑا خوبصورت اور پیارا منظر ہے۔ میں جی اپنی آڈینس تے دربار شریف نی زیارت کرائی جا پہلے اندروں، اور اس تو بعد تساں بھیناں بھراواں ڈرون ویو بھی شیئر کرساں اس دربار مبارک نا۔ سب تو پہلے جی مزار شریف اور تکو، ماشاءاللہ جی، بڑا خوبصورت اور پیارا منظر ہے۔ بڑی خوبصورت پیاری دربار انہاں بنائی نی ہے۔ بالکل جی، یہ چڑھاوا ہے، اتھے لوگ چڑھاوا چانے، ہر بندہ اپنی توفیق نے مطابق اتھے چڑھاوے چانے۔ صدیق قبر مبارک ہے، اس نی تساں زیارت کرو۔ اس تو بعد ایک قبر مبارک ہے جی۔ سامنے ایک ہے، اس نی زیارت کرائی ہن تساں تے۔ ٹوٹی ہوئی سائیڈ پہ اس وجہ تو رکھی ہوئی۔ ایک کلمہ ذات الہی دا، ایک کلمہ ذات الہی دا، سانوں دسیا مدنی ماہی دا، سانوں سانوں دسیا مدنی ماہی دا، اینوں ہر دم پڑھنا چاہیدا۔ پڑھیے لا الہ الا اللہ، حق لا الہ الا اللہ، یا محمد پاک رسول اللہ، یا محمد پاک رسول اللہ۔ ربا مردیاں کلمہ نصیب کریں، ربا مردیاں کلمہ نصیب کریں، میری قبر مدینے شریف کریں، میری قبر مدینے شریف کریں۔ ساڈا شافی اپنا حبیب کریں۔ پڑھیے لا الہ الا اللہ، حق لا الہ الا اللہ، یا محمد پاک رسول اللہ، یا محمد پاک رسول اللہ۔ اج چھوڑی دنیا فانی آ، اج چھوڑی دنیا فانی آ، میری ختم ہوئی زندگانی آ، میری ختم ہوئی زندگانی آ، دسے ہر شے پئی بیگانی آ۔ پڑھیے لا الہ الا اللہ، حق لا الہ الا اللہ، یا محمد پاک رسول اللہ، یا محمد پاک رسول اللہ۔ کئی پتر پیارے ماواں دے، کئی پتر پیارے ماواں دے، کئی ویر بھیناں تے بھائیاں دے، کئی ویر بھیناں تے بھائیاں دے، سب دے گئے داغ جدائیاں دے۔ پڑھیے لا الہ الا اللہ، حق لا الہ الا اللہ، یا محمد پاک رسول اللہ، یا محمد پاک رسول اللہ۔ میں مراں تے جمعے والا روز ہووے، میں مراں تے جمعے والا روز ہووے، میری منجی تے کلمے دا شور ہووے، میری منجی تے کلمے دا شور ہووے۔ اکھ کھولاں نبی میرے کول ہووے۔ پڑھیے لا الہ الا اللہ، حق لا الہ الا اللہ، یا محمد پاک رسول اللہ، یا محمد پاک رسول اللہ۔ روح چلیا پا کے جدائی آ، روح چلیا پا کے جدائی آ، پئے روندے بھیناں تے بھائی آ، پئے روندے بھیناں تے بھائی آ، اوتھے مدد پاک رسول اللہ۔ اے دنیا کوڑ پسارا ای، اے دنیا کوڑ پسارا ای، جیڑا لگدا بہت پیارا ای، جیڑا لگدا بہت پیارا ای۔ اے تاں ویکھن لئی نظارہ ای۔ پڑھیے لا الہ الا اللہ، حق لا الہ الا اللہ، یا محمد پاک رسول اللہ، یا محمد پاک رسول اللہ، یا محمد پاک رسول اللہ۔